ግጥማት ዋንጫ ዓለም 2018 ትማል ሓሙስ ኣባላት ሳልሳይን ራብዓይን ምድብ ብዘካየዶ ግጥማት ቀጺሉ ኣምስዩ ህላውነት ኣርጀንቲና ኣብ ዋንጫ ዓለም 2018 ኣጠራጣሪ ኣሎ። ካብ ናይ ትማል ሓሙስ ግጥማት ልዑል ትኹረት ተዋሂቦ ዝነበረ ግጥም ኣርጀንቲና ኣንጻር ክሮኤሽያ ዘካየደቶ ግጥም እዩ። ኣብ ቀዳማይ ናይ ዙርያ ግጥማ ካብ ትጽቢት ብዙሓት ወጻኢ ምስ ኣይስላንድ ማዕረ 1-1 ተፈላልያ ዝነበረት ሃገራዊት ጋንታ ኣርጀንቲና ኣብዚ ናይ ትማሊ ግጥም ንምዕዋት እቲ ዝበለጹ ዝበለቶም ተጻወቲ ዝበለጸ ኢላ ዝሓሰብቶ ቅዲ ጸወታን ሒዛ ቀሪባ። ክሮኤሽያ ብወገና ኣብ ዝሓለፈ ቀዳማይ ናይ ዙርያ ጸወታ ኣብ ልዕሊ ናይጄርያ 2-0 ተዓዊታ ስለ ዝነበረት ልምድቲ ግን ከኣ ዝተረጋገአት ጋንታ እያ ኣሰሊፋ። ኣብቲ ዝተኻየደ ግጥም ኣርጀንቲና ዘይሓሰበቶ እዩ ጎኒፍዋ። ናይ ቅድሚ ዕረፍቲ ጸወታ 0-0 ድሕሪ ምዝዛሙ፣ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ጸወታ ክሮኤሽያ ኣብ መበል 53 ደቂቕ ካብ ሬቢች፣ ኣብ መበል 80 ደቂቕ ካብ ሞድሪች፣ ኣብ መበል 91 ደቂቕ ድማ ካብ ራኪቲች ሰለስተ ሸቶታት ምዝጋብ ገፊሕ ናይ 3-0 ዓወት ምዝጋብ ናብ ዝቕጽል ናይ ኣውዲቕካ ምሕላፍ ጸወታታት ምስጋራ ኣረጋጊጻ። ኣብ ዋንጫ ዓለም 2018 ክሳብ ፍጻመ በጺሓ ዝነበረት ኣርጀንቲና ህላውነታ ኣብ ዝስዕብ ናይ ኣውዲቕካ ምሕላፍ መድረኽ ኣብ ምልክት ሕቶ ኣትዩ ኣሎ። ድሕሪ እቲ ጸወታ ኣሰልጣኒ ኣርጀንቲና ጆርጅ ሳምፖሊ ኣብ ዝሃቦ መግለጺ፣ ጠንቂ ናይዚ ኩሉ ዘሕፍር ውጽኢት ተሓተቲ እቶም ምስ ሜሲ ክወሃዱ ዘይከኣሉ ተጻወትቲ ምዃኖም ድሕሪ ምግላጽ፣ ሜሲ ዝከኣሎ ገይሩ እዩ ክብል ነቲ ሓሙሽተ ግዜ ሽልማት ባሎን ዲኦር ዝዓተረ ተጻዋታይ ተኸላኺሉሉ። ኣሰልጣኒ ክሮኤሽያ ዝላትኮ ዲሊች ብወገኑ ኣብ ልዕሊ ጋንታይ ዘሎኒ እምነት ልዑል እዩ፣ ኣብ ካልኣይ ግጥም ናብ ዝቕጽል መድረኽ ምሕላፍና ከነረጋግጽ ኢና ኢለ ሓቂ ዘረባ ኣይሓሰብኩን። ነታ ዝበለጸት ተጻዋታይ ዝሓዘት ኣርጀንቲና ኢና ስዒርና። ተጻወትቲ ኣርጀንቲና ዝኾነ ምድንጋር ኣይነበሮም፣ ኣብ ሜዳ ንሕና ኢና በሊጽናዮም ክብል ተዛሪቡ። ካብ ኣባላት ሳልሳይ ምድብ ፈረንሳ ኣንጻር ፔሩ እያ ተጻዊታ። ኣብ ቀዳማይ ናይ ዙርያ ጸወታ ተዓዊታ ዝነበረት ፈረንሳ ኣብዚ ናይ ትማል ግጥም እውን ነታ ብዴንማርክ ተሳዒራ ዝነበረት ፔሩ ቅድሚ ዕረፍቲ ኣብ መበል 34 ደቂቕ ዘመዝገበታ ሸቶ 1-0 ክስዕራ ስለ ዝኸኣለት ናብ ዝቕጽል ናይ ብሉጻት 16 ጋንታታት ግጥም ምሕላፍ ኣረጋጊጻ። ድሕሪ ጸወታ ኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ ፈረንሳ ዲድየ ዶሻምፕ ኣብ ዝሃቦ መግለጺ፣ ኣብ ናይ ኣውዲቕካ ምሕላፍ ጸወታታት ምብጻሕና ኣረጋጊጽና ኣሎና፣ እዚ ድማ ዓቢ ዕግበት ዝፈጥር እዩ። ኣብ ቀዳማይ 45 ደቂቕ ጽቡቕ ኢና ተጻዊትና፣ ድሕሪ ዕረፍቲ ግን መኸተ ተጻወትቲ ፔሩ ሓያል እዩ ነይሩ ክብል ተዛሪቡ። ወሳኒ ናይ ሳልሳይ ምድብ ጸወታ ዝነበረ ኣብ መንጎ ሃገራውያን ጋንታታት ዴንማርክን ኣውስትራልያን ዝተኻየደ ግጥም እዩ። ዴንማርክ ኣብ ዝሓለፈ ቀዳማይ ግጥማ ኣብ ልዕሊ ፔሩ 1-0 ተዓዊታ ስለ ዝነበረት ተረጋጊኣ እያ ካልኣይ ጸወታ ኣንጻር ኣውስትራልያ ኣካይዳ። ኣብዛ ግጥም እዚኣ ካብ ፈለማ መራኺ ውህደት ዘንጸባረቐት ዴንማርክ ኣብ ሻውዓይ ደቂቕ ካብ ኤሪክሰን ዝረኸበታ ሸቶ ተሓጊዛ 1-0 መሪሓ ነይራ። እንተኾነ መበል 38 ደቂቕ ጂዲናክ ናይ ኣውስትራልያ ንዝተረኽበት ፍጹም ቅላዕ ከመዝግባ ምኻሉ ክልቲኤን ጋንታታት ብናይ ሓባር ውጽኢት 1-1 ተፈላልየን። ኣባላት ሳልሳይ ምድብ ብመሰረት ኣካይደንኦ ዘለዋ ግጥማት ፈረንሳ ሙሉእ ሽዱሽተ ነጥቢ ምውላል ምሕላፋ ዘረጋገጸት ክትከውን ከላ ዴንማርክ ኣርባዕተ ኣውስትራልያ ሓደ ነጥቢ ኣኪበን ኣለዋ። ፔሩ ዝኾነ ነጥቢ ስለ ዘይኣከበት ናብ ዝቕጽል መድረኽ ናይ ምሕላፍ ጉዳያ ኣብ ዕጹው ማዕጾ በጺሑ። ግጥማት ኩዕሶ እግሪ ዋንጫ ዓለም 2018 ሎሚ ዓርቢ ኣባላት ራብዓይን ሓምሻይን ምድብ ብዘካየድኦ ካልኣይ ናይ ዙርያ ጸወታ ክቕጽል እዩ። ኣብ ናይ ሎሚ ጸወታ ፈለማ እታ ኣብ ቀዳማይ ጸወታ ምስ ስዊዘርላንድ ማዕረ ዝተፈላለየት ብራዚል ኣንጻር እታ ኣብ ቀዳማይ ግጥማ ብሰርቢያ 1-0 ዝተሰዓረት ኮስታሪካ ክትጻወት እያ። ኣብ ዝሓለፈ ቀዳማይ ጸወታ ማራኺ ብቕዓት ዘየንጸባረቐት ሃገራዊት ጋንታ ብራዚል ኣሰላልፋ ቀይራ ሙሉእ ብሙሉእ ተመሓይሻን ደገፍታ ንምሕጓስ ተዳልያ ከም ዘላ ኣሰልጣኒኣ ቲተ ሓቢሩ። ብሰንኪ መጉዳእቲ ኣብ ዝሓለፈ ቀዳማይ ግጥሙ ተወዳዳሪ ብቕዓት ዘየንጸባረቐ ኔማር ሙሉእ ብሙሉእ ሓውዩ ከም ዘሎ ምስ ቀዳሞት 11 ኣብ ሜዳ ክረአ ምዃኑ እውን ተፈሊጡ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝሓለፈ ቀዳማይ ናይ ዙርያ ጸወታ ዝተዓወተት ሰርቢያ ምስታ ምስ ብራዚል ማዕረ ዝተፈላለየት ስዊዘርላንድ ክትገጥም እያ። ካብ ራብዓይ ምድብ ኣብ ዝሓለፈ ቀዳማይ ናይ ዙርያ ጸወታ ካብ ትጽቢት ወጻኢ ዝተሳዕረት ሃገራዊት ጋንታ ናይጄርያ ኣንጻር እታ ምስ ኣርጀንቲና ማዕረ ዝተፈላለየት ኣይስላንድ ክትጻወት እያ። ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ይፍጸም። ሰላም። مدينة إيكاترينبورغ واستاد الأرينا، ولقاء منتظر في هذه المجموعة، فرنسا وفريق أمريكا الجنوبية البيرو. المباراة الأولى في أحداث هذا اليوم في أروقة هذه المجموعة انتهت على تعادل إيجابي للفريق الدنماركي مع أداء عالمي واستثنائي للكونغورو الأسترالي. أروقة هذه المجموعة، الصدارة تتحول إلى الدنمارك، أربع نقاط، ثلاثة نقاط فرنسا. من الانطلاق الهجومي عن طريق كاريو، كاريو والدفاع هرنانديز، هرنانديز كرة في التماس لمنتخب البيا. ترجع كرة بيروفية خطيرة جدا، ممكن جريرو والتسديدة الأولى على المرمى، فماش خطأ يا بليس. ترجع الكرة ملعوبة، كرة طويلة بعيدة، محاولة اللوب على الطريق المارادوني. الهدف التاريخي، 20 سنة، 236 يوم لتريزيجيه. كاريو، كاريو المهارة، كاريو يوزع كرة، وينو جريرو؟ كرة صعيبة في وسط الميدان، كرة خطيرة، الانطلاقة الفرنسية، كرة عن طريق جريزمان، ويهدر كرة التقدم جريزو، زيزو، جريزمان السوبرمان، صاحب تسعة أهداف من مساهمته بآخر 13 جول لفرنسا في البطولات الكبرى. كرة وسط الميدان، محمد عبد الله الإماراتي يعطي الادفانتج للهجمة البيروفية. بوجبا يمشي، بول، بول بوجبا شاط كرة قوية برشا، حلوة برشا، قريبة برشا. بول بوجبا من أصول غينيا كوناكري يضرب كرة بول، والكرة كادت تغز. ثلاثة نتصوروها أقرب من 4-2-3-1، يعني يلعب مبابي على اليمين، على اليسار نشوف في بليز وجريزمان ورا المهاجم. بالنسبة لبليز ماتويدي يمشي لقدام أكثر، ليست على الطريقة الباريسية في باريس سان جيرمان لما كانوا يلعبوا الأربعة. الفريق الفرنسي من ركنية، الربع ساعة لعب في الشوط الأول، بالراس وهدف أول يضيع. كرة من رافا فاران، رافائيل فاران كاد يغير الأرقام. الراسية ممتازة من رافائيل، يطلع فوق الجدار، يطلع يتقدم، يمشي بسرعة مبابي، لعب الكرة جيرو، جيرو مبابي في ضربة جزاء، يمشي بالأسمراني، حط كرة طويلة، يضرب الراس، يحضر، يضرب جريزمان، وترجع الكرة على طريقة حراس الهاندبول. كرة ممتازة جدا على طريقة ماير الرائع أوليفييه جيرو، الهداف التاريخي للمنتخب الفرنسي والبلد. ترجع كرة طويلة، يمشي سيد البلد جريزمان، جريزو يلعب كرة ممتازة حلوة برشا، جابها الورد كاب بعد 36 سنة، رجعوا بعد 36 سنة عادوا. المخالفة للبيرو، الكرة الثابتة للبيرو، تمشي كرة بيروفية، تلعب الكرة على القائم الثاني، فما خطأ، فما فاول، فما فاول للوحش سامويل أومتيتي، خطأ واضح على رودريغيز. بلكنة باريزية عن طريق لوسيان لوران في عام 30. فريق مبابي، مبابي مازال ما دخلش المونديال. اضرب، اضرب، يضرب كرة، وينه، وينه على أول حداد، أول حداد وصلح ساقيك، ينظر للرفيق ولزميله فلوريس، أهدر الكرة. مصري لفعاليات المونديال، اضرب يا البيرو. ترجع فرنسا تدافع، ترجع مرة أخرى كرة على أطراف، ممكن بيروفيا يمشي رقم 8، حاط الكرة، كرة جول من بول، يرجع بوجبا، بوجبا يلعب كرة، هيا، والهدف الأول يضيع عن طريق مبابي. مبابي يهدر كرة التقدم لفرنسا، كرة بكرة، شوف طلب الكرة تيو، ممتازة من بولها، ترجع ويقولها، يمشي جيرو، يلعب الكرة واحدة اثنين، مباراة قتال، ياخذ بوجبا، ممتاز بول اليوم، يعطي كرة ثانية جيرو، ما يضيعهاش، ما يضيعهاش جيرو، جول، جول، 1-0 de la France، الهدف الأول الفرنسي، 1-0 عن طريق مبابي. من قال لكم أنه بوجبا سيء؟ من قال لكم أنه بوجبا ما عندوش شخصية؟ من قال لكم؟ كان واهم. بوجبا كان مجال لاكارن، كان لاكارن هو المونديال الأخير أيضا كان. هرب مبابي، رجع الكرة البيرو قبل، لا جريزو قبل، الثاني قبل، ولم يقبر حلم البيرو، لم تقبر البيرو يا سادة. الريتم أعلى، الماتش أحلى، الماتش يمشي يشيخ. البيرو في خامس مونديال، العب الكرة، العب الكرة، أوه، هادي الهربة، الباس بتاع بوجبا في ظهر المدافع واللي هرب فيها اللاعب الرائع السريع مبابي. بدا مونديالو، فرصة الثاني، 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 والكرة من الحارس، الأولى والثانية وخرجت برا، طلعت أوت. كرة كانت من هرنانديز، كرة من هرنانديز. حسرة يا فرنسا، تورام على جاي الثاني، الله حي الثاني جاي، يمشي مبابي، فرصة الثاني، حطها له، لا، برافو الدفاع، ترجع الكرة وبول بوجبا القناص، ترجع الكرة طبعا ضايع بليز ماتويدي في الشوط الأول لأنه لعب في مركز غير المركز. ترجع الكرة وسط الميدان في خطأ لسامويل أومتيتي، صافرة قاضي المباراة، حكم اللقاء، فما إمكانية، راجع بها التالي، علاش؟ واضرب، يشوط كرة، أحلاها، محلاها مروحة يا البيرو، محلاها يا البيرو. شوف الكرة محلاها، شوف التسديدة مقواها، حط كرة يعدي جريزمان بطريقة فنية، با، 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 بالقايم. زيدان الجديد يلعب جريزمان، حاط الكرة بالراس، ترجعش هكا الكاس، وصل كرة عن طريق بوجبا، بوجبا عدى، بوجبا ما يعديش الثاني ويربح ركنية، كورنر لفرنسا، ركنية للمونت. ستة مواجهات ضد فرق أمريكا الجنوبية ما قبل ولا جول. كرة خطيرة للثاني، حك في دفاعات البيرو، يتلاعب، يلعب، يمتع باسي، فرصة عن طريق ماتويدي والحارس يتفادى الركنية. كرة من مبابي لبليز ماتويدي، والكرة للبيرو. ماكينات 2018 يرجعوا بجد الطموحات، بينما هنا البيرو الراس جريرو، ضربت في رافائيل فاران، ترجع الكرة من بليز، ضايع ماتويدي، طلع ماتويدي، خرج ماتويدي، حكم الإماراتي لا يقول العب. بكل ثقة هذا الحكم الإماراتي. تقريب سنه 38. ضرب بلاس، بلاس 0 اليوم، ترجع الكرة عداه، يمشي بالكرة خطيرة، اضرب، تنقص الفينيش موجود، يرجع بالكرة، يضرب مرة ثانية، يضرب مرة ثانية، وكرة عالية، وري البيرو، المنتخب البيروفي. طبعا يشجع فريق فرنسا من محيطنا لخليجنا، الآن يدي على قلبه. لما تلعب، تلعب كرة وتهاجم، ويمشي البيرو خطيرة، وينك يا جريرو؟ أوه، برافو. وتمشي الكرة طويلة، جريرو، وتبتعد الكرة. بيرغ هنا خطيرة من مبابي، الفرديات قد تصنع الفارق، يمشي مبابي، العكس الكنترول، الآن التوزيع، وينو جريرو بالراس، وينو جريرو بالراس، فما السمر، كويفا يرجع، يصبر المنتخب البيروفي، وين كرة جريرو، جريرو يحط كرة منطقة كاريو، كاريو، ليه رقم 17 هذا، أدفينكولا، أدفينكولا، كرة بعيدة، ممتازة جدا من الظهير الأيمن أدفينكولا. واجبات أكثر هجومية. أدفينكولا اللي تتصور أنه ديشان، كويفا، مبابي في دور الدفاع، كرة خطيرة جريرو، تقريبا مان تو مان، وصامويل أومتيتي، برافو، أومتيتي للكورنر. فاران، وين الراسية يا راموس؟ يضرب كرة خطيرة، والدفاع والخطأ، صافرة الحكم الإماراتي، تون كرة، 21، هرنانديز، هرنانديز، لبليز ماتويدي، كرة خطيرة مدرو، كرة للبيرو، خطيرة برشا، يمشي كرة، والتعادل يضيع، لا تقول في الشبكة الصغيرة، الشبكة الصغيرة من رقم 10، كرة خطيرة مهم جدا. شفنا الاستحواذ 55 مقابل 45% البيرو. الضربة البيرو تقترب، والكرة في دار الدفاع، فما تسلل، فما تسلل واضح على جريرو، فما اوفسايد على جريرو. برافو الدفاع الفرنسي في اول نصف ساعة من الماتش، برافو المنتخب الفرنسي، عنده شانس، عنده كرة، يمشي ديمبلي. الهدف الثاني قاتل يا فرنسا، فرصة كبيرة، والهدف الثاني. I've been fucking hoes and popping pills.